مزن وزیر شہباز شریف ءَ پیٹرول ءِ نہاد ءَ 80 کلدار یک لیٹر ءِ کمی ءِ جار جنان ءَ نوکیں نہاد 378 کلدار مقرر کتگ۔ راج ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ گیشی بوتگ، چرشی ءَ مارا اے گام چست کنگ کپتگ۔ ضلع جعفر آباد ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ انوگیں گیشی ءِ ہلاپ زہرشانی رد عمل دیما اتکگ۔ زہرشانی کنوکاں پلے کارڈ چست کتگ، آہانی سرا گران نہادی ہلاپ نعرہ درج کتگ۔ شرکا ءَ گوشگ بیتگ، پیٹرولیم مصنوعات ءِ گیش بیوکیں نہاد ءَ مہلوک ءِ واستہ نوں ناقابل برداشت انت۔ کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ لوکل ٹرانسپورٹ ءِ شہری ٹریفک ءِ درگت ءَ کیس ءِ سماعت ءَ حکومت ءِ پیشرفت رپورٹ ءِ چار ءُ ٹپاس کتگ۔ آمید گس ءَ گوشتگ، رکشہ روٹ پرمٹ، درقانونی رکشہ ءِ ہلاپ کاروائی، ٹریفک قوانین ءِ ہلاپ ورزی ءِ سرا گامگیج برجاہ انت۔ خیبر ءَ پاک افغان شاہراہ نیکی کھیل ءِ دمگ ءِ سرا گاڑی ہار ءَ برتگ۔ ریسکیو بنشون ءِ ردا گاڑی ءِ سوار سئے مردمانی لاش کشگ بیتگ، جبکہ چارمی ءِ شوہاز برجاہ انت۔ چین ءَ گوشتگ، پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ گپ تران جوانیں وڑا دیما روگ ءَ انت۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار ماؤننگ ءِ ردا دوئیں ملک چینی ثالثی توسیپ کتگ، مذاکرات برجاہ دارگ ءِ سرا آمادہ انت، ہما کہ یک اہمیں پیشرفتے۔ ایران ءِ دارالحکومت تہران ءُ آئی ءِ کش ءُ گورا بازیں تراکانی ہال رستہ، چرشی ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ انت۔ درملکی میڈیا ءِ ردا بازیں دمگاں لوگانی لرزگ ءُ لین ءِ بندش ءِ ہم ہال انت۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ گیشی ریکارڈ بوتگ۔ ڈبلیو ٹی I خام تیل ءِ نہاد ءَ 11.42 درسد گیشی ءَ پد 111.5 ڈالر یک بیرل ءِ سرا سر بوتگ۔ ہمے وڑا برینٹ کروڈ ءِ نہاد ءَ 7.78 درسد گیشی بوتگ، چرشی ءَ پد نہاد 109 ڈالر یک بیرل بوتگ۔ محکمہ موسمیات ءَ ارلی وارننگ سینٹر پیش گوئی کتگ کہ یک دگہ روکپتی لہر باندا بلوچستان ءَ سر بیت، آئی ءِ زیر اثر 6 اپریل ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ بازیں دمگاں ہور بیت کنت۔ دوشنبے ءَ کراچی ءِ جتائیں دمگاں گرند گروک ءَ گوں ہور ءِ گمان انت۔